هاڻي ڳالهه ٻڌ چاچا، هي نمبر وٺ. اسان جي ڳوٺ ۾ جيڪا سهڻي ڇوڪري ناهي سومري، ان کي وڃي اهو نمبر ڏجان، چئجان توکي چاچو ڏاڍو پسند ٿو ڪري، ۽ هي 50 روپيا تون خرچي رکجان، ٺيڪ آ؟ چاچا مون کي 40 روپيا ڏي، مان نمبر ڏي اچان ٿو. اڙي واهه ري واهه شينهن، مون کي ڏي، هن کي ڀلا مون کي 30 روپيا ڏي. اڙي واهه ري واهه ڪنڌار. چاچا مون کي 20 روپيا ڏيو، مون کي 10 روپيا ڏي، مون کي ڏي ئي نه، مان نمبر ڏي اچان ٿو. واهه ري واهه جوان، هي وٺ نمبر، تون وڃس. ويهه، مان توکي ڏسان ٿو. چاچا چاچا چاچا، معشوق ڇوڪري کي ويپار ڪرائي تنهنجي بائيڪ. اڙي يار، معشوق ته اسان کي ڇتو ڪري ڇڏيو آ صفا ڳوٺ. هل ڀلا ڏيکار ڪٿي ويٺو آ، هل. اڃا تائين مس ڪال ڪون ڏنئي. هي آ. هي. ها. هل ڏي حال احوال. ڇوڪرن کي چئين ٿو ته وڃو هن جي مائي کي نمبر ڏيئي ڇڏيو، دماغ صحيح اٿئي؟ اڙي مان ڪيڏي مهل چيمئي؟ تو چيو آ. ڪوڙ ڇو ٿو ڳالهائين ري؟ ڪوڙ هي نه، ڪوڙ ٿو ڳالهائين. هل نڪر، هل.